አርዕስተ ዜና። ፕሬዝዳንት ግዚያው መምህዳር ትግራይ ጌታቸው ረዳ ምስ አምባሳደር ህብረት አውሮፓና አምባሳደር ኒዘርላንድ አብ ኢትዮጵያን ስተመርሑ ጉጅለ ልኡኻት ዘትዮም። መሕዝነታዊ ርክብ ህዝብታት ትግራይን ዓፋርን ምጥንኻር ዘዓለመ ክልተ ኣውዘተ ኣብ ወረዳ እንደርታ ተሳሊጡ። ኣብ ወረዳ ኦፍላ ዝራት የስድራ ስዋዓት ብወፍሪ ሓይልታት ፀጥታ ትግራይ ተዓፂዱ። ሰላም ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ኢየሩሳሌም ገብረ መድን ብመዳይ ምልክት ቋንቋ ድማ ሰለሙን ሃይሉ ሓቢርናኩም ኣለና። ፈለማ ሓፀርቲ ዜናታት ኢና ክነቐርብ ምሳና ፅንሑ። ጥዕና ሃበልይ ከመይ ፀኒሕኩም ዝኸበርኩም ተመልከትና ሓፀርቲ ዜናታት ናባኹም ክነብልና ልዋም ገብረ ኪዳን ሓቢረኩም ክፀንሐ ሰናይ ምክትል። ኣብ ሱዳን ማእኸል መዕቆቢ ስደተኛታት ተነድባ ብዝዘነበ ሓያል ዝናብ ልዕሊ 140 መዕቆቢ ስደተኛታት ከም ዝዓነው ግዳያት እቲ ሓደጋ ንድወት ሓቢሮም። በቲ ዘጋጠመ ሓደጋ ድማ ኣብቲ ማእኸል መዕቆቢ ዝርከቡ ወገናት ግዜያዊ መዕቆቢ ሲኢኖም ኣብ ከቢድ ሓደጋ ወዲቖም ብምህላዎም ህፁፅ ሓገዝ ክግበረሎም ፀዊዖም። ኣብ ሱዳን ኣብ ዝተፈላለዩ ማእኸላት መዕቆቢ ልዕሊ 70,000 ስደተኛታት ከም ዘለዉ ዝተገለጸ ኮይኑ ህዝቢ ብሰንኪ ሕፅረት ምግብን መድሓኒትን በብመዓልቱ ይመውትን ይስደድን ከም ዘሎ ሓቢሮ። ምእንቲ ህዝቢ ትግራይ ኢሎም ክቡር መስዋዕቲ ዝኸፈሉ ብፆትና ምሕጋዝ ሓላፍነትና ኢሎም ሓይልታት ፀጥታ ትግራይ። እቶም ሓይልታት ፀጥታ ነዚ ዝበሉ ኣብ ወረዳ ታሕታይ ቆራሮ ጣብያ ቀላቀል ዝርከቡ ግራት ስዋዕት ተረኺቦም ወፍሪ ዓፂድ ኣብ ዘካየድሉ እዋን እዩ። ምእንቲ ህዝቢ ትግራይ ኢሎም ክቡር መስዋዕቲ ዝኸፈሉ ብፆትና ብዝተፈላለየ መንገዲ ደገፍና ክንቅፅል ኢና ክብሉ ገሊፆም። ዝባፅሐ ዝራእቲ ስድራ ስዋዕት ወቅቱ ብዘይሓለወ ዝናብ ከይባኽን ብተኸታታሊ ንልዕሊ 10 መዓልትታት ወፍሪ ዓፂድ ዘካየዱ ምዃኖም ዝገለጹ እቶም ኣመራርሓን ኣባላት ሓይልታት ፀጥታ ትግራይ መሊኣ ክሳብ ተሓዊ ኩሉ ሕብረተሰብ ኣብ ጎኒ ተመዛበልቲ ህዝብና ስድራ ስዋኣትናን ብምዃን ሓድነቱ ከጠናኽር ይግባእ ኢሎም። ደገፍ ወፍሪ ዓፂድ ዝተገበረሎም ስድራ ስዋኣት ብወገኖም ሰኣን ሓጋዚ ወቅቱ ብዘይሓለወ ዝናብ ክበላሸው ዝነበረ ዝራእቶም ሳላ ሓይልታት ፀጥታ ብእዋኑ ክዕፀደሎም ከም ዝኽኣለ ሓጎዝ ከም ዝተሰምዖም ገሊፆም ጉዳያት ኮሚኒኬሽን ወረዳ ታሕታይ ቆራሮ ከም ዝፀብፀቦ። ኣብ ዩኒቨርሲቲ መቐለ ክፍሊ ትምህርቲ ስነ ዜጋን ስነ ምግባርን መምህር ዝኾኑ ሓርጎት ዘርኣይ ኣብ ከባቢ ዞባ ደቡብ ትግራይ ባህላዊ ኣተኣላልያ ጎንፂ ኣብ ማሕበራዊ ምትእስሳር ዕዙዝ ግደ ከም ዘለዎ ብምግላጽ እዚ ሰናይ ተግባር ትካላዊ መልክዕ ክሕዝን ካብ ዞባ ደቡብ ናብ ካልኦት ከባቢታት ትግራይ ክሰፍሕ ይስራሕ ምህላው ኣብሪሆም። ኣብ ከባቢ ዞባ ደቡብ ትግራይ ድርቂ፣ ኩናትን ተፈጥሮኣዊ ሓደጋታትን እንተጋጥም ኣብ መንጎ ማሕበረሰብ ዘጋጥሙ ጎንፅታት ዝፈትሓ ውዳበ ደቂ ኣንስትዮ ከም ዝኾና ይፍለጥ። ነቲ ሰናይ ተግባር ንምጥንኻር ውሳነታት ኣብያተ ፍርዲ ብዘይፀባእ መንገዲ ትካላዊ መስርሕ ንክህልዎ ብምትሕብባር ዩኤስኤድን ዩኒቨርሲቲ መቐለን መዕበይ ዓቕሚ ስልጠና ክወሃብ ፀኒሕ እዩ ከም ፀብጻብ ኣስናቅ መሓመድ። ኮሌጅ ጥዕና ሳይንስን ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል ዩኒቨርሲቲ ኣክሱም ምስ ኪዩር ብላይንድነስ ብምትሕባር ነፃ ናይ ሞራ ዓይኒ መጥባሕቲ ይህብ ኣሎ። 30 ጥቅምቲ 2017 ዓ.ም ዝጀመረ እዚ ነፃ ግልጋሎት ሕክምና ክሳብ 5 ሕዳር 2017 ዓ.ም ዝቕፅል እዩ። ኣብ ውሽጢ 2 መዓልትታት ጥራሕ 467 መጥባሕቲ ሞራ ዓይኒ ብዕወት መንገዲ ብምክያድ ናይዞም ወገናት ናይ ዓይኒ ብርሃን ክምለስ ምኽኣሉ እቲ ዩኒቨርሲቲ ሓቢሩ። ኣብዚ ወፍሪ ን1100 ወገናት ግልጋሎት መጥባሕቲ ሞራ ዓይኒ ክወሃብ እዩ ተባሂሉ ትፅቢት ከም ዝግበር ካብ ዩኒቨርሲቲ ኣክሱም ዝረኸብና ዮ ሓብሬታ የመላኽት። ሓፀርቲ ዜናታት ሰዓት ነዚኦም ይመስሉ ነይሮም። ዜናታት ቴሌቭዥን ትግራይ ሕዝውን ቀፀልቲኦም ሓቢርኩም ናፅር።
كبرت تملك تحت أرت زينات تخطات لنا تملسنا حزد ما بزرزر نابز حزنا يوم زينات هناك نسجر. President Gizom Hedat Gregita Chorada, Abafetat Mazala Mift Hitafan Altuaganat Zid Habezeta, Miss Marahiluch Alam Lahau Tikalat with Debhurat Mengisata Vitopia, Ramiz Alak Barova Salitom. Captom Abat Abazrikovatafan Altu Sahitom, Namarabatom Stamalosun, San Wusses at the Tabs Agam Kamzurkovuma, President Gizom Hedat Gregita Chorada, Aflitom alone. Ephraim Rattay. مرحي لوك علم لخاو تكالات ودب حبرات منقصات عبي كيبيا راميز الكبارف عب قداي تفنقل تاديبوم مسي پريزدانت كزيام محدار تقراي كيتا تشوردا زاتيوم عب السودان زركبو تفنقل توغانات حاويسو عب تحت كزيام محدار زركبو مليونات تفنقلتي عب كبير سقاي كم زركبو دما President Kitacho is Zarabun. Millions of people who critically need humanitarian assistance. بميليونات زغطار هزبي هزو سحاقازي دلي إتي بوليتيكاو هالكي كمزل لخوينو ساتاو كالولاو عزقامي كوينولو بفلاي نابرايان سألمتن ستاملسو تفناقل توغنات عبا كبير ساتاو ساقام إيركابو Some of the security challenges we continue to face are still there and of course even those returnees in Raya and Salamt continue to live in a very difficult situation. تفنقلت وجناتنا بمربتهم نخملسو زلاغ مفتحي بوليس تحانسي سخم زلدما مرحي لوخ عالم لخاو بتكالات ودب حرات من قصة تابيتيبيا راميز الكفاروف إيغالتسون strategy to address the issue of the IDPs and really to move from humanitarian type of addressing their needs into a sustainable way of addressing their needs. حزنا يو زلنا استراتيجي كاب جزاوي سبع أو حاجز نب زلاغي مفتحي زي السقاقري مغناتو هزبي السلام عدل سراح رخيبو مفرح علي كخورينا دلي in a dignified way in a volunteer way so that nobody is being anyhow coerced in any way or format and that's what we would like to do اتي زلاغ مفتحي تفنقلت وقنات مسرتا ودليتاتهم زمال بمخانو نختكبر من محدارهم كم سرح دما President جيتا شوردا يحبرون I think the focus of the durable solutions نزي زلاغ مفتحي استراتيجي زغوون دما تفنقلتي كورون بزحلو منقدي نام مربطو من الملاس زقبر سرحي لوغات عالم لخاو تكالاتون بوليسي زلاغ مفتحي تفنقلتن مفتسام حاجزم كمزت تنخروون عرقاقيتهم President جزيوم محدار تقرأي جيتا تشوردا بأمباسادر حبرت أوروبا بإتيوبيا Sophie Fom Emsen, Ambassador Netherlands of Ethiopia, Dr. Marie Christini, Mrs. Tamara Hagujle, Abbas Rahati Dagmahint, Atten, Hewitin, Tigray, Zetium. Hebrat Europa, Btikalim at Hebrat Mengistatu, NDP, Bilom, Abbas Rahati Dagmahint, Atten, Hewitin, Zgabr, Wazerlo, Hagazaz, and Ado President Getacho, Abbas Tigray, Tukuna, Sebus, Bet Hanwat, Kabid, Bemuhanu, Zgabr, Wadegafat, and Hiram Kotuluduma, Tawiam. Mesartana Hailis Lassi, Gabram Kail, Zurzuruk, Arbalnayo. The impact and implications of violence against women, but also men during these 2 years. And this is so many human tragedies and also like on the violence against women and men. Of course, this is something that it is so important to address and to ensure that the victims can be part of the society and build it up. بتكلم مع تعورات من قستات UNDP أب داقمهن ستن حوية تنستسر حسر حتي أب وردا دوقع تنبين ترخي ومعدز السالط وأمباساد درات حورات أوروبا نيزرلاند جرمن إنجليزن كالوتا تحابرت تكلم مع تعورات من قستات UNDP أتم ستسقنو مسارة لمعة تابعات التمرتي بيت صحفت من محدارن بيت فردن ريناينا أزي وطسيت سلاميم تزاويرنا معزابنا دم حقوساتينا أبتي تعزبتنا بزحات سقمات تعزيمناينا بتوكينات زعنو مسارة لمعة تابسنا البناون كتو ونزبت حاسيا بفلاي عبدك انستيو بزحات اقامات اللوم ازي من الليسكا محواي والسانيز ولوتوم لوقات ابزيز اللو اخيخون كالوت امباسادرات سرعات تحتات نتكلي سلام كنقسن كيد دري ار كفتس امن هقراو مردا كفت ارن حقازي كخوني لوم اتهزوي امن تاي كونتات كمزلن معزاب كيلنا ينا زولوتوم لوقات
ابتز بزلو تساقمات انتاي كمس مسلو تاقن زيبنان قدامي تنانينا تمليسنا دما نابز بالكتوم كنا بتسحينا حابيرنا دما زكا علنا كن قبرينا كولو قالي تصميم حرات اوروبا بتكال مع تحرات منقستات يو ان دي بيا بيلوم اب سرحتي داق مهنساتن حويتن زقابر وزلو داقفات زنادو بريزدنت جزيو ممحدار تقراي اي تيجيتا چور الداب بوغنوم اب تقراي اتو كينا سعبو زبات سحع عنوات كبيد بمغانو زقابر وداقفات انا خيروم كغل تصلولو تصوي عميم For you to come and see for yourself what has happened to Tigray. أبي تقرأي بتيخونات انتاي قدات كمزبزح رئيخم يقوم نتيز بزح قدات نمسقان ولا نشتن حاجز تخون هيوة تزبنا نمقيار نعنا وساني تيام كل نقر بنايدق حاجز نابز نورك من لسيولنا تزويت اي نقبر انتخونقنا نخن اللعال عدل ساز فتر بتي مصعبتي نعنا وساني يوم أبي مسرت المعز بزح قدات سفح يوم بفلاي أبي حرشا تمرتي تعنا قلقالات ماين كالوتن بزح يوم نزي قدام نتيونا نريع يوم نسخات كمغون أبزي تخونات غيركم حاجزكم كتتنا خرو تزويت نقبر أبيات تمرتي بتيخونات قدامنات كابز عنوا تكالاتين بقنبلاتات عنينين تنسترف عدما مع قوة تمزاولتي خوينين اللوام تمرتي كمران تخوينين أبتن أبيات تمرتي زلو تمزاولتي نابي مربتهم كملسو يقبا أبزي يتزعابي تخونات زدلي تمزاولتي نابي مربتهم مملاس يخوون ديدي أرز ملكات زي أكال اتسم معسلة زخونا بحسرة قنزب تزيكوينو نحنا بعتوب نسرح لنا نزي نمتقبار قنزب وحاجزاتن كالأوتو حاجزاتن يدليم استجمر زعرتات اللوم حبرت أوروبا يكون كالأوت محزوت نزي فاينانس المقبار زجمر وزعري كتنقرو سوعتنا نغرب سازتا تقرأيون حد أكال إزيوم مغناتو تمزاول تكمل سنتوينم سازتا كحلو اللوم اللوم أبو معراب تقرأيون سمين معراب بزي سازتا مملاس أزقام يوم مغناتو فزبنا كمل سنتلو مربطو حلو سازتا كخوون سلزقبا سلزي فيدرال منغستيقون حبرت أوروبان كالو تزملكتهم أكالاتن أبزي حلافنتهم كفصمو نغرب كبلو بريزيدنت جيتاجو نتوم اللوخات مبرهي هيبوم يوم بجنوسايد اوكينات زعانو مسرت لمعات بالعليش همونت ميلين دولار حاجز تكال لمعات حبرات منقستات يين دي بيز اقنو كامزلو بيت احفات داق مهنزاتن حويتن تقراي افليتون اكال زي زخون دماء ابي وردا دوقعاتن بين بجنوسايد اوكينات عانيوم زنبرو مسرت لمعات تتقنوم نيقل قالوت بقي عملو حزوون مسارتنا هايل سلاسي قبر ميكايل زرزرو كأربويو تمارو ملك قدامي بركه بيت مرتي ماي غوا وردا دغعتن بين فورتنا عبادن غويتو ما صفان تي بيت مرتي معناو نممار مستمر تصقمم كمز نورن حزم صقانو صقمم كمز تقاللن يمز غلصم تي كلاسات شنتي تي لو خلي مستيات صقزان جات تصاوير ينيرو وانا برلا املك في لنا نمهار نيلنا خزقن سلل تسرحه وان بركو في لنا نمهار لنا كلاسات لي دس هالخوينا دس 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 لنا نمهار لنا قحقوس لنا الخزي قدام سيقا عنيني ليرقا فودينا غوسسون يرم عاني نيرو قا انسى صنعته يا نيران دخلتنا تصاور نيرو بقا خل عنيني لنير خلو خزقن صبقو يقا ولد تخباون بتمساسالي ات بيت تمرت مصقانو تمرت اقواريص ام زنبرو تمهارو نماد تمرت كملسو كمز حجز يزاربو ولد يخون تمهاراي عالم قبيصنا عينا نيرنا او خزقن بزو درجت زي غير ون منقسقاس تمهاراي ون طلبا سحاباي خوينو حجز خوينو لفت بيت معد بيت تمرتي كمصخ ايليو يا نسايت خيرون نبره خزب مهداسو دسيلنا اي بصقم درجه اقواريص ام نور دقناون سنمغارو كنهنس لا تمرتي ما أديك نقطو حق ساتنا أو محداري وردا دوقع تنبين أي تتكلاي ما نتولد جبريل أبتا وردا بالعلى 4 مليون برحاجة استكال مع تحورات من قستات يو ان دي بي زتفال علي مسارة لمع تسقينو رخكب كم زتفت سمي حبروم حيث تسقين نزلو أو سلستة سيكتر ما أخل غير إيه تسقين نازل أب تمرتي أم محدار أب بيت بردي تسقين أتخايد نازلو كم محدار يو حمش سميتن حمسان شمونتن شح أرشي يتمديولنا بتوسخ بيت بردي نايت وردا بيت بردون ملو خبيد برات هنا عارفه تقاطق لنا ملو خلت كلاس ملو صقنا غير لنا تشعة مثل عسران حدا نشح بجتيو مديولنا كاو قصيلنا بيت مرتي هنا أب تمرتي سسر حسرح خلت مليون خلت 204 نشح سان حمش تنكرشي يبجت توجتيو صقنا تغير زول مالتي نتم تتسقينا من قلق على الزوق عمت مسرت المعات أمباسادر حورات أوروبا بيتيبيا صوفيا فوم إيمس برجر حاوسو أمباسادر نيزرلاند وكيل أمباسادر جرمر مرحو جلة سلامن سو أو مس سل
ዝኽእልን ኤምባሲ እንግሊዝ ኣብ ኢትዮጵያ ካልኦታት ተሓወርቲ ትካል ልምዓት ሕብራት መንግስታት ዩኤንዲፒ ተዘዋዊሮም ተዓዚቦም እዮም። ኣምባሳደር ሕብረት ኣውሮፓ ኣብ ኢትዮጵያ ሶፊያ ፎም ኤምስ በርገር እቲ ኩናት ዘብፅሖ ሃስያ ተዘዋዊሮም ከምዚ ተዓዘቡን ኣብ ሕውየትን ዳግሚ ህንፀትን ዝከኣሎም ኩሉ ፃዕሪ ከም ዝገብሩ ኣገንዚበን። ኣብዚ ብኣካል መፅና ዘለዉ ፀገማት ተዓዚብና ኢና። እቲ ኩናት ዘብፅሖ ሳዕብን ብዓይንና ርኢና ክንርዳእ ክኢልና ኣለና። ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ዝበፅሐ ጥቃዓትን ዘድልየን ድጋፋትን ተዘራሪብና ኣለና። እቲ ሕዚ ተፀጊም ዘሎ ኣብያተ ትምህርቲ ይኹን ካልኦት መሰረተ ልምዓት ንክፅገን ኣስተዋፅኦ ዝገበሩ ሕብሮት ኣውሮፓን ትካላትን ከመስግን ይደሊ። ይኹን ዳኣ እምበር ሕዚ እውን ህፃናት ተምሃሮ ኣብ ጥራሕ ከብዶም እዮም ናብ ትምህርቲ ዝመፅ ዘለዎም። ፀታዊ ጥቁዓት ዝበፅሐን ደቂ ኣንስትዮ እውን ተዓዚብና ኢና። ብምዃኑ እውን ተምሃሮ ዘድሊ ምግቢ ረኪቦም ትምህርቶም ክከታተሉ ይግባእ። እተን ደቂ ኣንስትዮ እውን ካብ ዝበፅሐን ሓስያ ክወፃ ኣለወን። ነዚ ፀገም ተረዲእና ድማ ክንገብሮ ንኽእል ፃዕሪ ክንገብር ኢና። እቶም ሕዚ ዝተፀገኑ መሰረተ ልምዓት ሓውሱ ቅድም ኢሉ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ንዝተሳለጡ ፅገና መሰረተ ልምዓት ትካል ልምዓት ሕቡራት መንግስታት ዩኤንዲፒ ልዕሊ 8 ሚሊዮን ዶላር ሓገዝ ከም ዝገበረ ሓላፊ ቤት ፅሕፈት ዳግመ ህንፀትን ሕውየትን ትግራይ ኢንጂነር ቴድሮስ ገብረ እግዚኣብሔር ኣገንዚቦም። ካብ ዩኤንዲፒ ፒስ ሰፖርት ፋሲሊቲ ዝብልዎ ናይ ሰላምን መረጋግዓን ፕሮጀክት ዝበሃል ናብ 8 ሚሊዮን ዶላር ኢና ሓገዝ ረኪብና። እዚ ን120 ናይ ወረዳ ምምሕዳር ቤት ፅሕፈታት ናብ ስራሕ ክኣት ዝገበረ እዩ። ከም ትምህርቲ፣ ጥዕና፣ ማይ በተመሳሳሊ ፅገና ተኸይዶም ኣብ ተወሳኺ ሓገዝ ንኽቡና ዝሃብኩምዎ ገንዘብ ናይ ማ ናብ ተግባር ዝውዕሎ ምዃኑ ንሪኢኹም ተወሳኺ ድጋፍ ንክገብሩን ባይታ መፂኦም ክዕዘቡን ዝገብር እዩ። መሕዝነታዊ ርክብ ህዝብታት ትግራይን ዓፋርን ብምጥንኻር ቁጠባውን ልምዓታውን ልውጥ ክልትዮ ህዝብታት ንምትእሳር ብትኩረት ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ። ርክብ ክልትዮ ህዝብታት ናብ ንቡር ንምምላስ ዝዓለመ ብኣመራርሓ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይን ተወከልቲ ዞባ ክልተ ክልል ዓፋርን ናብ ወረዳ እንደርታ ዘትዮም ኣለዎም። መሳርሕትና ታደለ ዳኛው ተኸታቲልዎሎ ዮሃንስ ብርሃነ ከቕርቦ እዩ። ርክብ ህዝብታት ትግራይን ዓፋርን ናብ ንቡር ንምምላስን ንምጥንኻርን ብኣማርሓ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይን ዞባ ክልተ ክልል ዓፋርን ወከልቲ ክልትኡ ህዝብታት ኣብ ወረዳ እንደርታ ዘተ ተሳሊጡ። ህዝብታት ትግራይን ዓፋርን ብማሕበራውን ቁጠባውን መዳያት ንመውኣሉ ዝተኣሳሰረ ኣብ ክልተ ክልላት ዝነብር ሓደ ህዝቢ እዩ ዝበሉ ተወከልቲ ዓበይቲ ዓዲ ክልትኡ ህዝብታት ብወገኖም እዚ ተጀሚሩ ዘሎ ርክብ ክልትኡ ህዝብታት ዝያዳ ተጠናኺሩ ክቐፅል ከም ዝግባእ እዮም ዝገልጹ። ሃግዲ ዓፋር ውመታ ከ ትግራይ ውመታ ማንጎ ተኒታን በል ሰኖታ ማንጎ ሰላም ከት ተሊሕ ኣልያይ መልሕነት ውልድ ሂት ተላ ባቅቲሜተ ሎ መዓልቲ ርክብናስ ታሪካዊ መዓልቲ እዩ። ሎ መዓልቲ ዓፋርን ትግራይን ድማ ብኣማይት ዓመታት ብሓደ ሰርሑ ዝመፀ ህዝቢ እዩ። ናይ ሎ መዓልቲ ርክብና እውን ብዙሕ ውጤት ካምፅ ምዃኑ እዩ ኢለ እዩ ዝኣምን። ምስ ጎኒ ኣመሓደርቲ ኮይንና ብዙሕ ልማትን ብዙሕ ሰላምን ልምዓትን ክንገብር ከም ዛበትሩና ክነምልሶ ኢና ንስዕር ልብል እምነት ኣለኒ እዩ። ህዝቢ ዓፋሪ ህዝቢ ትግራይ ንነዊሕ ግዜ ብፅቡቕ ተኣሳሲሩ ዝፀንሐ እዩ። ብሓዘን የለ፣ ብደስታ የለ፣ ተኣሳሲሩ ዝፀንሐ እዩ። ክፈላለ ዘይግብኦ ህዝቢ፣ ክረሓሓቕ ዘይግብኦ ህዝቢ ተፈላለዩ ነይሩ። ናይ ሰላም ኣጀማምራ ፅቡቕ ተጀሚሩ ኣሎ። እዚ እቲ ሰላም እዚ ቀፃልነት እውን ክህል ኣለዎ ክጥንክር ኣለዎ ኢለ እየ ለተሓሳስብ። ኣብቲ ዘተ ዝተረኸቡ ፕሮፌሰር ምትኩ ሃይለ ህዝብታት ትግራይን ዓፋርን ብታሪክን ማሕበራዊ ጉዳያትን ንነዊሕ ዘመናት ዝተኣሳሰሩ ህዝብታት ከም ዝኾነ ብምሕባር ሕዚ እውን ሰላምን ልምዓትን ክልትኦም ህዝብታት ንምጥንኻር ምስራሕ ግድን ከም ዝኾነ እዮም ዝገለጹ። ከዓፋር ኣባቶች በተሰጠን ኣቅጣጫ ቦታት ዓፋር ብዝውሃብ ኣንፈት ንሕና ንሰላም ድልዋት ኢና። ህዝቢ ትግራይ ደላይ ሰላም እዩ። ህዝብና ናብ ዝሓሸ ሰላማዊ ርክብ ክነሰጋግር ኢልኩም ኣመራርሓ ዝወሰድኩምዎ ተበግሶ ዝናኣድ እዩ። እዚ ንቐጻሊ ወለዶ ክሰፍሕን ክዓምቕን ክስርሐሉ ይግባእ። እቲ መድረኽ ዘተ መቐፀልታ ናይቲ ኣብ ሰመራን ኣብ ዓላን ዝተኻየደ ርክብ ክልትኡ ህዝብታት ከመ ዝኾነ ዝገለጹ ዋና ኣመሓዳሪ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይ ኣይተ ፀጋይ ገብረ ተኽለ ኣብ መንጎ ክልትኦም ህዝብታት ሰላም ብምፍጣር ካብ ዓፋር ካብ ስርሖም ተፈናቂሎም ኣብ መቐለ ዝርከባ መዕቆቢ ስደት ኛታት ዝርከቡ ወገናት ሰሪሖም ናብ ዝነብረሉ ዝነበረ ቦታ ክምለሱ ኣብ ምግባር ዘለዎ እጃም ዕዙዝ ኢሎም እቲ ዋና ዕላምኡ ቅድሚ ሕዚ ዝነበረና ሓድነት ሰላም ምትሕጋዝ
نفت قدم زنورنا سلام كأو تماهيرنا حزز بلس موديل ناي سلامن ناي لمعاتن ناي متسارن حادنة كخون زعلم ايو وزي تهزوي بكاتا زراهولو تراخيو دما زعلا سلامن لمعاتن زحاسولو تزنى بلا رسيعو لاب حدش هيوة تزمل صلما لتينا زي علينا انا نزتزلنا سلامنا لمعاتنا حادنة خيميات انا خينا نصدو زوليو تستفانا غلونا بوتو زمل صلو اما اخل زخونا يقول بسراويت زحله هذوك اللي انا يقول لي بعلو نوعلو استحلالو ولو لمعاتو زحليلو سلامو زحليلو كاول خونا يقول صقم نصاحيدو زنقصاصو لخنيتات نمفطر زعلم ايتاي لو معناتنا يمخكرو على مالتي بسنكيت خنات كابكل العفار تفنقيلهم ابا كتمه مقله كفله كتمه وكحازر كبو تغارو نبا سرحم كملسون نايكلتو يهزبتات ركبت تناغر كقزلن عليمو تلفزيون تگراي ابا قرب اوانات زقالو حزينا منبارو ون زذكريو اب وردا اوفلا زراتي سدراسوات بوفري حيلتات تططا تگراي تعاصيدوم زباصحو زراتي بمكاب غونا غون سرحت مسنو كمستجمره دما ممحدار تاوردا افليطوم مسارحتنا حافتو بسرات زلاخو طبطاب بغبر مسقل كيروس كقربيو حالتات تا سرحتنياتات منگستن کالوت کفالات حبرت سبن زباص حزراتی وانو کاب زحلو زناب نمکل خال بزبنو تکنولوژی حرشان حال سبن استدگفه وفرعت ایدن مخدان اصالیتم اکالات مخبرت تا کم زبلو منته لون مندت نزب تگرای ایلم انکه وتم نزگبرو جگانو صدران محجاز یکاید وزلو وفرعت اید کسع مرتی تقلیل زعتو عتراخیرم کم زغصلو ایزاربم مسانا نیرم حدیق نیم مسانا بسوتنا ولد دوم اون کیس گمم وی که بی وقت لی حلی زناب زرم برخان که قری فلی حق زنیم قراری نامسینا توی ورد آب نی بجت خلق کنه بجت بجتو معادشد وی که استقلال لعنت مسار حق زیو آقای ولنا بزرگ حق زنیم قراری نامسینا حالی سب آواریدو افتایا سرسلای خون افتایا فلای خون افتایا سلام بقالسی خون افزون سفلا لیا تایتات لحق زمیتیو حدود حق زس که زخونه تازه که عرفت زناب قلت تیا سکار خون حق زو که قدری سدرس وقت نیف لی و نم حداری ورد آفلا عیت یمانک فل ماریم ابتا ورد آب سفلا لزرعتی کبست شفنه لی عصر شعات شه هکتار مریت زاجد و آنو کبزی حلو زناب نمکل خال بست جبرز عری قبل لی شدشش عن حمش میتن هکتار مریت زنبره زر راتی کم استعصاره گلیسام. وانو زیحلو زناب حیز وزمت سجعتات باعوای نمیت کم. به دورت علی لعلی شن هم مشمیتن هکتار مریت کالتیفون بزواز حضر راتی بمشفان. من مع کم استجمرن نب سرحتی لمعت مسنو تقلیل کلم اتاوی سرح ملاو اتون وان نم حداری وسیخ میگلیسوم. حضر رات کل علتولو حیز کالتیفون لمسنو لعتولو کل لهکتارات تلت حرسلو. نزم دلاؤن اتاوتاتون لفت جبرلو زحنالو. زاگیرونا رعتش عشام من تمیتی کنتال مداری الغن. نای مسنو سرحتنا نفت جبر بارد سرعت جنایلو، آب تقلو علی لو، نه مثلاً سرحتی، زرعتون زرالو، آب تقلو علی ونلو. سلزت آن آخر نه، حس کفتن از مران اخرم سرحت نقلتی فنا نفس مثلاً نسجر ولو خیلی کن فتر، کل مدای زعتات سلطاناتات توتات نیم ملا سرحتون. وجينا وتجوارنا أطول لخيدي لنا. دقفت تجوار لمس دراسة معتات نزرخه وحجز بمسكان كسع مرتم تقليل زعتو زتجمر حجز تتناخيرك قصل يسوعون. بس قومي بتعم يسق من نيرو زي المعتاد بزح قرش بتعم بزح بزح لو سد جن لحد وزادر لعسر سمتي إنهم زجن ليت حس لياو زجن حسوا بزم بجورو بجبروا له بسراويت ببوليس بوليسات جبروا له حاجة تعمي تعمي مسكين تعمي غني لي حزون قصر اللوا لا ما تكون لمنقص لا ما تكون خير عبر زواد و تگرای زبان او اتاوتا تکنولوژی حرشاب متقام. بستفلالی زراعتی کبست شفنم. اتی حمسان کلتن میتاوی کمست عصده بمگلاس و آنو زی حلو زناب کبه زسع و حدگان مکلخل حرستای بول که ایخون بود دبه زراعتو که عصده تمهدار. ات حساسی بوم. ناب مربتنا نمدلسلو قرصوان معالتي يقلت الناكبلو ابي كتمام غلزر كبو تفنغلتي زوا معراب تقرأي حتي توم مراحي لوخ عالم لخة تكال ودب حورات منقستات ابي تيبيا راميز آلاك باروف تفنغلتي ناب مربتهم زمدلسو تأتتا كبابي ام زرقحة مسارة المعاتن بزرقا قد منقديت راحي كبلو اغان زيبا ملو افريم ردهي توسخلو
مرحلوخ علم لخاو تكالتو دو حورات منقستات ابي تيبيا راميز الاغبارو ابي مغالا زركب معقوب تفنقلت عدت الساليطوم ابي مغالا زركبو تفنقلت زوام عرب تقراي نابي مربتنا نملسلو كورس معالتي ينس ارال نخبر دما نعلم لخاو تكالتو دو حورات منقستات حتو اغريبوم قرص زينا معالتنا يكم دي بقرص معالتك توصد ماريهم كم تنقد مزاخرنا واسوكنا واسدكم نازب بهاز نارا دراما زنسل كاو كتوصد يكم تخكل لي يبصرو ورز ولا معتي حزيت وتنقرنا من وزنا كينا زخل أكل خمنيو مرياتهم تزفنا قال تزفنا قال إن أكل أول لحزون قام خذ زخل تسلا سمعتون عشرة طلع عليهم بعلى لنا عم تحسس ري أكابين أطلع لنا أخرك عاوز حز لنا يو أي دي بي كم حيش زقب أم نجارتك تايز حسكم مو نجار الله مرحي لوغ علم لخاو تكالات ودب حورات منقصات ابي تيبيا راميز الكفاروف بوغنم تفنقلتي ناب مربتهم زملسو وحس اتتا كبابي اومن زرقح مسارة المعاتن بزرقا قصة منقدي ترحي كبلو يغنزبو First of all, we will not be supporting moving anyone to a place where is no security, there is no school and there is no health service and everything what is needed for the decent life. قدم خلن لعل خلن وحس السلام من صزتان أبزي بلو تفنق عليك ملس عين مكل قرقالو تمرتي اتعنان زوري زستماين كقرب اللو بزمن قدينا تفنقلتي نملس أنا كابل سدسنية تاسدرائي تويدا سمعت كمون أتسبي غير الرداء My family comes from displaced people and I know what it is to wait to return to your home so trust me I know very well your feelings مكتل بريزدانت غزيام محدار تقرأي ليتنال جنرال زاركان قبرت السيد ما تفنقلتي نام مربتهم نخملسو مس منقست فيدرال يسرح كمزلو يحبروم مس ما أخلاي منقستي بنقو رزد لنا زررب وتو تسفى نابكم نقر تغيروس قلتفكم ننابو تخم تأتولو نابرهم ندقنا تكانا خنلو نابزي حشي خونتها تبصحلو مابزي حشي خونتها تكوينا نراحب اللو جزي قلت في مسيح هو نزول تسفن صعرين يعني قبر زلنا. كاب تلفزيون تقرأ زيناتنا بقت تعب مكتت على تركبو حزو زيناتنا قد قلت يوم نبي زينا وتأيكن سكر. مرحتي علم لو تأيكن تات أير مسارة جرم أب أذربيجان يزتيلهم. كاب استفلا لي مخنا زين علم استرخبت أب مسارتنا درس برهنة كقربلناي. Nearly 200 countries are at a United Nations climate change summit for 2 weeks of talks about the future of climate change. مبل إسران شعتن قائلو تخنات أير علم أبا هجر أذربيجان كتما باكوي كايد كمزلز السبع الجزيرة. أفكيدي معقل زركب هجرات تزمع ولا هجرات بزفت رول علك الكربون حدا جاي بس حن كمزلن. هذه أجمل مفتاح كوا مكلا خالب توسعي تريليون دولار كحسا كمزد اليوم الجزيرة السبع. أفلوتي كنات أير ገንዘብ ውድጎማን ተቃውሞን ዘለው ተመረጸ ፕሬዚዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ሐዘ ከመርገጽየም እንታይ ከኸውን ዝብል ዓለም ባህን ቀውታ ተጽብዮ ዛዕባ ኮይነሎም አብዚ ዛዕባ መትከል ትራምፕ ምን ተዘይተለውጥ ግናም እቲ አኼባ ፖለቲካው ረብሓ ከምዘይብል እዩም ዝስጋእ ዘሎም ዓለም 1.5 ዲግሪ ሴልሲየስ ይኸውን ከምዘሎ ዝሕብሩ ሳይንቲስት እዚ ጸገም ምን ተዘይተለውጡ ንህይወታውያን ሓደጋ ከምዝኸውን ምግላጾም الجزيرة سبسيبهم والناس حافي ودو حبرات هجرات أنطونيو غوتريس عمت إسراء إسراء نربعة نقزات سراء أوروباويان اتزع في خينو كم زيت مزقفة زد ماز عبا خلو مخانم يقلسم 2024 is on track to be the hottest year ever recorded almost 2 months before it ends President ودو حبرات هجرات مكتر بابايف زعبا كنتات أير حدق عالم ولا كوان تخونم روي لوت إن ممسا زقبر بوليتيكاون جنزبا ونسا عرقنام زتحات كم زخونا يقلسم These numbers may sound big, but they are nothing compared to cost of inaction. زغوا واقع عالمن ترامب دعماي نو سلت آن ممسان اولو تخنتا تا ایر زگبر انفستمنت با الو تا کتال واقم زخ الدماتن تنت پولتیکا ایگل سالوم. ابز زعوا متکل آمریکا زاگی دست به حال کم زیلم نمرد دا تخیلو. حزون زينات اسنا قلت يوم خبركم تملكتنا حزد ما تبعات بيزنس نواهم كنا قربنا حزون ان حدكم سنه يخون
ان هبل ناز خبركم من تملكتنا زبزوات بيزنس نايز علات فلي مامالو فلماغن عالم لخا بانك بسا ملكتوين اتخطاتي لنا كنملس امني فنقلون صريبون عالم زدممه قرس الدو زبله زي قرم حجر ببعض إرام التعديدات زجمرة مهزاي هزبي باهي ما نوت بزي فلالاي بمعرنت منبار خمز كال نعلم زمهرة هزبي إزي هزبي كالصاب حزي ببعراي كام محراس اتناقف قن نمنتاي إزي حر أوشت حزن نزنقر نبريا نمكبر روق عمد نزب كابد خنت منكر نموتا نهزبو قيم استمسرة بانكي بمعقوار بمسرحن كاب دغنت موطعي كالي نسو كاب زلوون بمعقوار سلطو مخانم يمسكرو نزن محقاز بانكم بسا أبقون مخمان علم لخ بانكم بسا محزا عبيتو عالم لخا بانكم بسابة مسكان نبزغط الزينينا سجيرنا بانك وقاقن أبا عمتاق لتشن عصر تحموشون كلتشن عصر شدوشن تشعات تنتوش ومانتا بيلمبر أتاوي رقيبو خمزر ليفليت ظلم بانك وقاقن أبز عمت أب تاريخو تزعابي أتاوي كمزر خبا أبا زكايرو حافشاو قواي نزيلوم أكاو بور داريكتوريت بانك وقاقن أيتا عبدوش حسين أب قلتشن عصر تحموشون كلتشن عصر شدوشن عمت أمرت تشعات تنتوش ومانتا بيلمبر أتاوي كمزر خبا إمنا قلت أزر كبوم إز أتاوي مزحالف عمت انتنز أزر دما أربع عميتاوي حالفا كمزلو إمقاليز أم التبانكي زلاق عبيت نمرق غاز حافتن مخواتن نعماويلو زحاشة زريت قلقالوت نمهاب ترفين معوين عقم تكنولوجيو نمقلوات تغرات غيرو يسرح كمزلو إدما إتوم حالفي قليز أم زلو تزابي هوانا واللايب تكال عقارن لقحن متى بعد رح زيكونا سلم جمع عقار كعبون جن زابك فدري قبعة وحيلهم حد ميتين تسعة أربعة عوالاتن أستات فرق مليون بر ما بجس خبيت الحزاء أبكلتشن عشر دشان عام تمرات كمس مسرات عقارن لقحن ميلا حزيل على حدش حن أربعة ميتين عوالاتن لعل إسران حد مليون بر خبيت الكمس بزحات أكيد سرعة تكال عيت دس على نواسيهم نزيلهم زلهم تعقارن لقحن ما بلق قدام عمت مسرات كل أي سرعة فشا قبية زكايدة تتخون إسراء مليون برلقحن عبالات خمزهابتن أما حبرة وصراحة تدماء قداء تبركت كمزلان أفليتهم عبيت عفاز زفر قد أباق في لغتا مايك أداما يويانا أتحوار كيد سرحن مسففحن متن خارن حبرة سرح محبرات عيتا سي سايما وجام أبتق في لغتا مايك أبزلوا أربعن كلتن حبرة سرح محبراتن أتن إسران شومونتن محبراتن عقوار اللقحن كمزخونا بمحبار إذا انتكالات لغاح متبعد رح زيكونا سلم دعقوار قعب دماء قنزابة قفترة إيق بعد تبع الله تصفيت الدسة كم تصفى على تاوز أوزات بيزنس نزيمي مثل نيرام سلست قطعت لكمنا أمسكين لنا صوتات بيزنس خطاتي لنا تمليسنا لنا از خبركم تملكتنا حزد ما صوتات سبورت يونا واخوم كنقرب يوهانس الشبر كغطليو عقم تزيولكم ما توطن مع العقمنا كاريو هذا أثري الله من قعركم من بريه أب سماع أمر الدع خوير لك وتاد عميت حز تفوت يرزق لك أجهة تسمعنيكم أتحرق زي اللي يربح تصفى زرع لما تصير ليه واي ذات المات زيادة خبر لكم بمنتاي أنا
بانا ريل استيت جزانا مسرح المهم حلم خوينو كيترف اقو حتو محزوم ابسروح جزا زاتلو فلي عدل اما غل مقله 125 كاري بعد 3 مدقسي ب 3.5 مليون قدمه كفليت 440 ش اب 85 كاري بعد 3 مدقسي 3.8 مليون قدمه كفليت 350 ش قديمه من زمزغو طرح اندا نبرلو اب 10 عام تخفللو فلي عدل تمشاجلو بانا ريل استيت هلا بانا عيني عمسقنا بانا ريل استيت سلام كمو عيلكم زينات سبورت تلفزيون تقراي حزلكم قريبة يوهانس الشبر كهوكم يم أبز عمت نزكير وردرات زحشو تسيت نمسا تنكيرو ميسرحو كمزلو أبلات بروجكت أتلتيكس كتماو قرو قريس عم تقاو زفرو اب تیگرای کابزری که با پروژکت اتلتیکس حنتیا پروژکت اتلتیکس کت ما وقرم. ابزعمت ابزکایری ولی درات نمیسته مدلوات هکمز جمرت اولات تا پروژکت اتلتیکس قانوم. پیتروس گبرگ زاویر بیتریم هفتون سمر گبر مارم نیزاره بو. کلمه هنات یا تو بقای سر حنیر نبتعم دسال کنشینیر نه. یا بذکنیت نبی عزای کبیم هنات یا ناقارق نانیر نه. گنا کزگن یا تو بقای مدلوات نیا. من جیو گن مزحتی ولی درت تازه. اب گن تانو علو اب واردان آورا. نبجتیت لیم نام زبال وقعی. ها كسات فكتو كقرارات كامني ولو بجت بجتنا باغوا خن ودادر حدا قرتلو حدا لمصب طعم كلهم تاكيهم خسرحنا تلو قلقا بناكوتشاتنا قا دمقت فلي دلو غيرم لو سرحنا اسلطنتنا زهبنا سلطناتات بزغبا انكتاتلينا زبلو اتم اتليتات كا بروجكت اتليتكس وصيومنا بغانتاتات بمصمبار ابعبيت وددر مدرخات وصيتاوان مخان اون شتوم كم زونه وسيخوم يزاربو اسلطنتنا بدعمي صبو غيرم زسطنالو طعم طنكارات اسلطنتنا يونا تعم تصفى زونا سلطنتاتني هنا بزي تصفى مراتي بزي مكي دو بلي دو موجود بلي قاعد قبلي منهم أول يوم لأنا لسلطنا له يا برخات وتص خل نجرة طيب هالأكشنات بملو كاير إنهم هاد سلطنتنا نقول اللي بناي إلا ما أنا نقدمي تقرأي وكنا بعد ما خصنا ورا دري جيتنا سلطنتنا نونا ونا أتلي أسألت أتنا بطعمي حرف جرمي ملونا إحنا لسه ملونا سمعنا سرحنا أنا الحد حبيت أتلي تعملهم تصفى جبر السلطان عشان نفشارون ممر على ما تغلين أتلي تطبق عد كينهم نكوس وبزوت سوى تلم مسار السلطان تات كم ذهب وميقلتون أتلي تات أنوكع نصرحهم صراحتي دسوا هالي كاب فيدرشن كره الله هذي توتا عم عدك أو عمت عمت تن زوها بفيدرشن سلز دقف أفتن ز دقف فلن بساعات سلز هنا أفتو ساعات تطبق الصريح ناس لفتو زعوي درجات بروجكت الشجاجر already أو تطبق مدلوات لنا نوم سلطانة بوع سلطانة سلطانة نهمينا هنا كم عقلنا نحنا كم لنا درجة سلطانة مسرت جيرنا نهمينا already على سومن أربعة جيزة سلطانة يوهابيو نبرة خاون نهمينا نامي داون نهينا سفر على إسرحتي على تراك أو كل مجر ببي تعيسمو ببي في الجب ببي بعلو سلاها نقص حزة زيادة إحنا هنا. إتها بروجكت أتلتيكس أبز عمت أبز دالو ود درات ساتي فقط مقص إيد ممتع وانا تلما مخانو ون إتهم أسلت أنت قلت أميم. نزح حلفو عصر تغلتي معلتات نايا سلت أنت سلت أنا كوسدس أنحوسس هوجنات سلت أنا زازي مم مسكر ورقة وهيبوام. زوسر وصلت أنا زحش عقمي كم زفت أرلم زقولت أوتو ما سلت أنتي بقعزلهم تسعوتين مفراي كنسر رحينا لهم برهان بيا نزل دلو سوسا بحلو في عقار بمتحبار فيدرشن كؤس أغريتي بيان تقرأين فعادة سلت أنت درجات دي مركبو متوسخ فلتتنا زمنوات سلت أتنا كؤس أغري كرخبو كم زخالهم سلت أنا زوسر وصلت أنتي زاربو يا موزحتو أفتن إحنا نصرح نظرنا بتلوم دست زخانة حجي خاب ساينس كو صخا خلا زح حشنا جر خوني لس لز حسوي زرع خو جون تعم زعم النالو تمرت لز خونا ماتي كل نجر بتمرت خو خون كله فلت أتنا نعبي أفتم سأنتي أبت سلت أنت خلوا أم نخرو كسك كسينا خلون لعل فلت أتحس كأخذ قيد بتعمي زمن أو زخونا سلت أنا عنا سلت إنا قنجي إنيرو بزحلمدي بزحتمرتي زرخونا لسلطان عينيرو كوس أجرنك عبي أبا سجنات كسر حل وزبلو زوما سلطانتين استوها بنا سلطانا بزرخبنا يزمنا وتمرتي كوس أجري أبا بايتا وريدنا تكأت سبورتينا تأب مفرايم حلفنتنا كنف السمينا يلوم لاز حسو أبا دك توعاتين دي انتنلل نحنا قن أبا دك أنستي تكروت جيرنا لكن سرح أو واقعينا هنا إنا تقوارا ونقورو إنا أرقت أنياتات لإنا بتعم تمهيرنا هنا مستطرية زلحنا يهاجرنا تجاوت زلو
كاب كالي عد فند نام صنا نخفل نجار بيزنس له كاب عدنا نيا علنا جن تجاو تفريم ياو نمل إثيوبيا خلنا هجرنا تكلنا زوج تجاو تخف مفرق كم زلنا إسلا زف الرزخة كاب قرا صرتي جمر أتسألون أبزخر قوة خلو زت مهر قوة مرتزرخ قوة فلتات أبيت أريد أن خسره بزقتامي قال يا تخسر حوني بتكبر. زوسر وسلطانة هذا نبر مع عمزة أب مخانوز جلسة. إن سرقتر كاف على باتشو تجني تخون. بلوسات تسأتي عم فري قد أم كز أوتي جباي بلوم. كام بفيت ما نبركون أون ما نين. كذي بفيت كذي بوالاس ما نمون فلقالو يميلون. زتوها بكم سلطانة أنتي رخيبة أنتي كسر حلني لكم نبعلكم التفت شلئيو. إذا نعم جمرة أبو مخانو بزتو معركم ومسارات نكت صارحن بعلقهم قال التأطولو يوم لكان دينون دي سلطان عند ترو عينون يتقلت الله چونجي ودى تلوكو درجة درسات شوار مالة هار لمنا بتمارات شوت لمسرات لراها شو قال تقابار الله شو استوها بكم سلطانة أبا تحت وريدكم ساقنات كتافريو انتاخي لكم يزبالو دمام ما كتل بريزدانت فيدراشن قوات ساقت قراهي آيتا أبا دابا يوم يوحاوين نازني عدل نسجنا تقرأ عدل مخان ترديهم قلت يفكون أسرح قد جمر اللون قد حساس يفتو تهاوكم خيالاتا سلطان كم تتقوروا طرد طريب الليل أبتي أبا قطري انفرس مقالك وحبز أن حسلتنا سلطانتي سلسا وقنات تساتي فاميام سبورت كعس أجرن مع بايا بتكاتي مسارات زقبرة سرح يسرح اللو يبل بيت صحفة تمرتي كتماو قرام قبرك زابير تعدلت وسخه الويو كاب وان وان بقعتهم يوم حشكم زلو سلطانتي بروجكت كعس اغري هوتيل فسها وقرو قليزهم نابزل على بركين مبصاح نوح رئيسان يقوم شرح كم زلو دماء توم سلطانتي واسشكم يحبرهم انا قام جمر محشي بتعمي محشي بتي قدم سنبتي قاو سمسي رأتك زين سرح يرنا خزي سرح زين سرح لنا انا قام مغلس عند ارد هجاتي قدس منا قال لدي انا مسيب على انا لو خنا عد نختدنا لا بلنا عنا وتأيوكا وقنا رح انا سلام نتبق فرنيو يتبق يوخو قانتو يتبق عشو هم يركا هم توقع عشو هم يركا تريلنك هم يركا هم تخوكوا يردنا اقوين تبق عين يوخو يمحش اللوخوين السلطاني قانتاكو عساقري هوتير في الساها وقرو تخلا قبر مريم اتا بروجيكت بخل تشعن شديشتن عامة مراتك مسات عاشات بمزخكار بيسنكي كوينات انتات نسلس عامتات توم سلطانتي تواتاتينم كم تنحو يزارب ابزق اربع واند ما كم بحردش سلاسان كلتن سلطانتي ساقنات وديبو سلطانا مهاب جميرو كم زلو السلطاني تخلا قبر مريم يقلز تتوقف زوها غنا ياو بولادنا وتما اخذ مسلطاني ناي في الساها هوتيل زولي تولاد ون عغمو سخالو يدقف الله ياو أنا هنا ونتنقله، ياو بيت ذلنا مايا خاب كف النور، تنقله، أو صبونا جرن تو علولنا، ياو نفط سبورت أسينا تربي، ونقول نتمرتم، ندات عامن أنا نصرف ذلنا. أبيت فت مرتي كتما وراك إلى سبورت هيدروس كيروس بوجن، أبى سجنات مسرس الجبرة سلت أنا كو أستجري، أفتح كتما يوهاب كم ذل لا يتكس. أسرت شعنت جنتة إيه النيران، زين كعب عرسو. بعرس توجسوا كبعلن ما ترى تتقيمن بناء على تمتعار بناس التنت تعري لقاؤمون جانتا تين كأتندمو لكتمانا هانت بروجكت يو 17 يو 15 يو 13 كذا الترخوا جانتا تون لحزنا يا نيوا بكت ليلة أو بيخ عخمو أو سي أخمو التدرها جانتا تتلون أجرخ عسو حلافي بيت صحفة تمرتي كتما وروك قبر يسوس قبر مريم أفتفل عليو مدب علم الزركو بساقنات بقانتا تتقرني فهم سلطاناتاتي وهو كم ذلو قليسهم الزرما أم حواي سبورت عجز قدر كم ذلو وتم حلافي واسيخهم عبريهم تم إي بي لابلنا عم زخونا سكلتا واحد يسالستا واحد إرسا برس ودد رزكا يدلو مس زلو نايك خلابينا دما نايم حزنة شواتا لات أنا خرنا عاوزنا سبورت كده تتسأميدو لخ كساس صبوص عارتات لا تجارنا هم تري لها بقى سنة سنة قدام قدام همزي معات من أسي عاوزوعل نيام بوتات سبته اللو انت حالف كارم أنا خازي بهلا ورسو أبي أنقوله ليش شوات قل عيل بقى حزس كم بهلا وصل إلى اللو ولا حساب اللو أبي كتما وروب عصرت سلسلة عينتها سبورت سلت أنا سجنات كم زلو دما تجليتهم زيناتات سبورت عبز زازمنا سلام طبطبات سبورت خطاتلنا تملسنا خبركم تملكتنا على تاو زيناتاتنا زيوم نيروم يورساليم قبر مجن بمدى ملكتكم قد ما سلامون حيلو بسم الله سوما يستيدو حبيرناكم زانحنا سلام